گوادر ء دفاع 144 جنگ ء پد جاور یکشل ء نگیگ ء بیپار ء ہوار زند ء ہمک روچی کار معطل انت۔ حق دو تحریک ء ردا گوادر، پسنی، اورماڑہ ء ایدگہ دمگاں حق دو تحریک ء 80 کارندہ دزگیر کنگ بوتگ ء دومی نیمگا گوادر ء بیجاریں کرفیو انت۔ روگ ء آہگ ء سرا ہم بندش انت۔ جماعت اسلامی ء امیر سراج الحق ء گوشتگ کہ گوادر ء مہلوک ء زہرشانی سی پیک ء ہلاف ء نہ انت، سی پیک منصوبہ ملک ء دیمروئی ء وشحالی ء واستہ المی انت۔ گوادر ء جاہمنند ء دریاورد وتی حقانی واستہ جہد کنگ ء انت۔ دریاورد چہ سی پیک منصوبہ ء پیسر زہرشانی کنگ ء انت۔ سرکار ء 9 ماہ پیسر گوں حق دو تحریک ء کولبند کتگ، بلے کولبند ء پاسداری نہ کتگ۔ حق دو تحریک کیچ ء نیمگ ء سروکانی دزگیری ء ہلاف ء زہرشانی درشان کنگ بوتگ۔ حق دو تحریک ء راہشون پریس کلب ء دیما زہرشانی درشان کتگ اور روانک کشگ ء کوشست کتگ، بلے پولیس ء سیکیورٹی فورسز ء ایمنی جاورانی بہانہ جوڑ کتگ اور روانک کشگ ء داشتگ۔ کوئٹہ ء ہوار بلوچستان ء جتائیں دمگاں گوریچ ء سبب ء سارتی ء زور گیش بوتگ۔ بلوچستان ء برزی دمگاں ہور ء کوہانی سرا برف گواری ء پیشگشی کنگ بوتگ۔ کوئٹہ ء ہوار بلوچستان ء بازیں دمگاں گیس ہم بیگواہ انت۔ ضلع کرم ء دمگ اروالی ء ناشرکار ء سیکیورٹی فورسز ء نیام ء تیرگواری ء دو ناشرکار جنگ بوتگ۔ سیکیورٹی فورسز ء سئے کارندہ بیران بوتگ ء I S P آر ء ردا ناشرکارانی گورا چہ سلاہ ء گولہ بارود دست کپتگ۔ بیران بوتگیں ناشرکار سیکیورٹی فورسز ء ہلاف ء ارشاں ہوار بوتگ۔ منصوبہ بندی ء بنجاہی وزیر احسن اقبال ء گوشتگ کہ پاکستان ء ڈیفالٹ بوگ ء گپ کنوک پاکستان ء دشمن آں۔ ہما پاکستان ء ڈیفالٹ بوگ ء گپ ء کنگ ء آنی سیاست ڈیفالٹ کنگ ء انت۔ پاکستان چہ معاشی جنجال ء گوں سوبمندی ء در کئیت۔ پاکستان تحریک انصاف ء راہشون فواد چوہدری ء گوشتگ کہ اسمبلی ء باسکانی دستکشیانی منظور نہ کنگ ء ہلاف ء سپریم کورٹ ء رویں۔ 123 باسک ء اسمبلی ء توک ء اوشتاتگ ء دستکشی ء جار جتگ۔ قومی اسمبلی ء باسک ء اسپیکر ء دیما اوشتارینگ ء مزنیں مسکرا ء کلاگے، دستکشی یکے ء دئیگی نہ باں۔ خیبر پختونخوا ء سرکار ء نمونیا ء نادراہی ء گرودار کنگ ء بے سوب بوتگ۔ پشاور ء سئے مزنیں اسپتال ء یک ماہ ء تہا نمونیا ء نادراہی ء سبب ء 175 چک بیران بوتگ۔ خیبر ٹیچنگ اسپتال ء نمونیا ء اثرمندیں 447 چک داخلہ۔ بلوچستان ء تہی کارانی وزیر میر ضیاء لانگو ء گوشتگ کہ صوبائی سرکار ء بلوچستان ء سروزیر ء سروکی ء حق دو تحریک ء درستیں لوٹ منگ بوتگ انت۔ حق دو تحریک ء گوں سرکار ء باز رند ء گپ ء تران کتگ۔ گوستگیں روچ ء حق دو تحریک ء نیمگ ء برانز گپتگیں مردماں سرکار ء مڈیاں تاوان دئیگ ء جہد کتگ، پمیشکا قانون ء ردا کاروائی کنگ بوتگ ء سرکار ء 42 لوٹانی تہا گیشتریں لوٹ منتگ انت۔ لہتیں ء سرا سرکار ء کار برجاہ انت۔ گوادر ء انچیں جاہے ننداک جنگ بوتگ کہ آودا چائنیز رو آ کناں۔ خضدار ء اے دگہ وردنی چیزانی وڑا ڈرائی فروٹ ء نیاد ہم گیش بوتگ ء ڈرائی فروٹ ء پہ ورگ ء مہلوک ء وابے جوڑ بوتگ۔ بازیں مردمانی دل لوٹیت کہ آ سارتی ء زور کم کنگ ء واستہ ڈرائی فروٹ کارمرز بہ کناں، بلے گران نیادی ء دور ء آ وارت نہ کناں۔ سبی ء سارتی ء زور گیش بوتگ، بلے گیس پریشر ء کمی ء وڑا انت کہ گیس پریشر ء کمی ء سبب ء مہلوک تکانسر ء پریشان انت۔ گیس نہ بوگ ء سبب ء مہلوک ورگ گرادگ ء جنجال پیش آیگ ء انت۔ پنجگور ء دمگ چتکان ء رحیم آباد ء محلہ ء جاہمنند بنکی آسراتی ء زبہر انت۔ دمگ ء ہچ وڑیں آسراتی نیست انت ء لین، آپ، دگ ء دگہ بنکی آسراتی پہ مہلوک ء وابے جوڑ بوتگ انت۔ مہلوک ء گوشگ انت کہ آپ ء واستہ مارا دوریں دمگ ء پند جنگ کپیت۔ کوئٹہ ء آئی ء کش ء گورا ہور گواری بندات بوتگ۔ کوئٹہ ء گوستگیں روچ ء ہور بوتگ ء ہور ء پد لین ء نظام درگون درگانی، لین ء 20 ء گیش فیڈرانی ہرابی سبب ء بند انت۔ دومی نیمگ ء محکمہ موسمیات ء ہور گواری ء گمان ہم پدر کتگ۔ کراچی شہر ءَ اسٹریٹ کرائم روچ پہ روچ گیش بوان اِنت۔ ہمک روچ کساس 239 مردم جتائیں ویلانی آماچ باں۔ کراچی شہر ءَ 2022 ءَ کساس 85948 واردات بوتگ اَنت۔ چریشی سبب ءَ مردم ارباں کلدار، موبائل فون، موٹر سائیکل ءُ گاڑیاں زبہر بوتگ اَنت۔ ڈسکہ شہر ءُ کش ءُ گور ءَ گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ، چریشی سبب ءَ جتائیں نادراہیانی شنگ بوہان اَنت۔ گند ءُ گسرانی سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ فیصل آباد ءُ کش ءُ گور ءَ آرت ءِ تنگی ودی بوتگ، چریشی سبب ءَ مہلوک پریشان اِنت۔ مہلوک ءَ آرت رسگ ءَ نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ ملک ءَ انچیں جاور ودی بوتگ اَنت، آ نوں پہ ورگ ءَ آرت ہم نیست اِنت۔